আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। হাই গাইস, কি অবস্থা সবার, কেমন আছো সবাই? আজ আমি চলে এসেছি সুপার মার্কেট নাজমাতুল ওয়ালিদ 4 ফয়সালিয়া। এখানে অ্যামেজিং অফার চলছে, চলুন এক এক করে সব দেখে নিই। شوكولاتة سيليبريشن 35 ريال. حليب شوكولاتة 20 ريال. قدرة صغير 93 ريال. عصير واو كولا 30 حبة 25 ريال. سكر الأسرة 10 كيلو 35 نص ريال. موية أبو روبا شدة 5 ريال 75 حلالة. جبنة سايلة الماراي 900 جرام 2 حبة 38 ريال. بسكوت ريكو 9 ريال 75 حلال. أوريو 9 ريال 75 حلالة. نص كوفي 16 ريال كيس. اندومي كوب 48 ريال كارتون. شوكولاتة سبيشال اوفر مالتيزر 68 ريال. بريك تايم 9 ريال 75 حلال. بونتي سبيشال اوفر 46 ريال. مارس 10 حبة 18 ريال. سنيكرز سبيشال اوفر 30 ريال. كيندر ميكس 40 ريال. كيندر بينو 71 ريال سبيشال اوفر. كيت كات 31 ريال. গ্যালাক্সি রিপল স্পেশাল অফার 37 রিয়াল। গাইস, এরকম আরো সুন্দর সুন্দর অফার পেতে আজই চলে আসুন সুপার মার্কেট নাজমাতুল ওয়ালিদ 4 ফয়সালিয়া আল কোরায়া।